online off. Sentati akil. Abeda binwar mairuna. Ya akil. Salnai cover. Amman batana minbar. Masalnai cover. يا أكل يسمع همشا كيف يدري همشا كيف ياو كذا يكرر عدنا مرسنا ورار تيوتو سنتاتي أكل عقست بزيحو يا أكل يسمع ليس مطار يا أكل يبقى زمركوت أكل بهزوت فتح يمسك ملسنا يا أكل سلوى متأكل دمسي نموخان يأكل من بال السدالوة بطلال السفيل محبرسة معراب تقرأي أتحبابارنت زكاية زلو سلفيو حزبنا حزبي إيروب اندال جدا كمون بادم كابزوا معرابن سمين معرابن إنه لأستات حموش عمت أبكرفاح نابرا بسكيات إن على فيو زركب سلزي مغسلتها نايز على حجون حزبنا نمربتو كساب زملس كله تقراي لعلزي أجندة سلزي بلو بحاجة كمتي أبتعلف بحاجة استقال سرايو حجون بحور جمسنان كالسنان حجون حزبنا نمربتو كساب زملس كله تقراي لعلزي أجندة سلزي بلو بحاجة كمتي أبتعلف بحاجة استقال سرايو حجون بحور جمسنان كالسنان نتمزولاي طرح زي كونس بلا حزب تግራይን ሰብአዊ አተሐሳስባ ዘለዎም ህዝብታት ኣብዚ ናይ ሰልፊ ቦታ ተረኺቦም ምሳና ድምጾም ከስምዑ ብዝተፈላለየ ሚድያታትን ማሕበራዊ መራኸብታትን ጻውዒት እናተገበረ ቀንዩ ኮይኑ ግን ስጋብ ሕጂ ኣብዚ ተረኺቡ ዘሎ ካልእ ከባቢታት ድምፂ ንምስማዕ ዘይመጻኹም ሕዝውን ናይ ናና ጉዳይ ብሔራዊ ሓደጋ ምዃኑ ሓሲብኩም ክትስዕቡና ነዘን ተኸታታሊ ሰለስተ መዓልቲ ኣብዚ ኣብ ጎንና ኮይንኩም ስቃይና ከብቅዕ መከራና ከብቅዕ ኣብ ጎንና ኮይንኩም ኣብዚ ተረኺብኩም ድምፅና ከተስምዑ ደጊምና ንፅውዕ ደጊምና ንዕድም ሕጂውን ብንጉ ሰዓት ተኽቢርኩም ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ኩልኹም ክብረት ያብልና ትግራዋይ ከም ትግራዋይ ልዕሊ ግዛእታዊ ሓድነት ዝቕድም ኣጀንዳ ይብሉን لعلي تمزبلاي وجنو حاو نامربتو كملس لعلزي أجندة يقولونمو أمثاليو ألفت زلهم مدما أكالزي سلماوي سلفي بمهان جنسي وتصع وجنكم بتخونو سويتنا نقرب الجون حراي نبتي ما يلوم عندي سرع مدبنا كنحلفينا ياكل همشاي كرمتي أبكينا ياكل همشاي كرمتي
حمشاي كرمتي أبكيندا أبتعدو ورد زمنا هزبنا حارا يوتا جزاتاوي حدنا التقراي جزاتاوي حدنا التقراي يكبر فلي تخرج أمتنا زركب حزب تقراي فلي تخرج أمتنا زركب حزب تقراي أقول سبعة حجز نتمزاملتين سدتين عدد أقول سبعة أكل ياكل حمشاي كرمتي أبكيندا ياكل حمشاي كرمتي أبكيندا ياكل أبتعدور الفزل هزبنا حارا يوتا أبتعدور المي عزتر بجلامة يبكى محبرة علم كم سن هذا برين يا أخلنا مسلن بعنة حزب تقراي معراب تقراي يكبر وعلي بريطانيا بملولت يفتم بيتنا مناسنا نبعدنا من لسن قداي مدرادري أي خونن بيتنا مناسنا ياكل حمشاي كرمتي أبكينا ياكل حمشاي كرمتي أبكينا ياكل نبكزنا ملوسنا ياكل نمربتنا ملوسنا ياكل حمشاي كرمتي أبكينا ياكل منبار بزبل مريح تروحو النات خير زكايت زلو سلفي على بلغاو سلفيو ياكل بحوان ترح ياكل حمشاي كرمتي أبكينا جزاته وحدنا تقراي كبر أولع الحزبي زبتح زلو هيدرمها تاي دوي بل فولي تخرت أمزنا زركب حزب تقراي أغل سبعة حجز نتمزاملتي ستتين أمعرات تقراي بشمس أستاذ قبر زلو زي سرع واتادرا والسلطنة جاوي بل سلام وسلم وكينا زلنا سامين نايو كفين نايو نهل غلنا نسأل نتهلنا وهبت غلنا لما انت تكبرنا سرعنا غلنا نعم ربتنا نعم قزانا مناسونا معبرسم علم يرأينا عالم ترأينا حبرات منقصات رأينا كافين نايو تقديم نايو نهار لغلنا أدرادر تأكلت حلفنتكم تواتو حزب تقراي مسالين حلمنات حزب تقراي يكبر
وعلى بريطانيا وعلى بريطانيا بمولينات يتكبر بمولينات يتكبر بحيل صغير بحيل صغير لكسي مفتر سبات ايكهلون لو عدنا ملسنا لو عدنا ملسنا سنتين علما النتين يا عقل يا عقل يا ذا كلمنا أكيد ينبرن يا عقل يا عقل اسمع ذي نفر صغار اسمع ذي حمشاي كرمتي أبكيندا ياكل حمشاي كرمتي أبكيندا التمازابلن تسددن حزبنا بغلطوف بوحس لحنناتهم بزعلوا من قدي يملسوا التمازابلن تسددن حزبنا بغلطفن بوحسن لحنناتهم استعلوا من قدي يملسوا أبتعد وررت زلو حزبنا حارة حمشاي كرمتي أبكيندا ياكل حمشاي كرمتي أبكيندا التمازابلن تسددن حزبنا بغلطوف بوحس لحنناتهم بزعلوا من قدي يملسوا التمازابلن تسددن حزبنا بغلطفن بوحسن لحنناتهم استعلوا من قدي يملسوا أبتعد وررت زلو حزبنا حارة يوصى أبتعد وررت زلو حزبنا حارة يوصى ግዛታዊ ሓድነት ትግራይ ይከበር ግዛታዊ ሓድነት ትግራይ ይከበር ሕራይ እዚ ብዓይነቱ ፍልይ ዝበለ ሰልፊ ዓለም ለኻዊ ኣብ ደገ ጀኔቫን ኣብ ትግራይ ኣብ መቐለ ዝካየድ ዘሎ ብኣተሓባበርነት ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ዝዳሎ ሰልፊ እዩ። እዚ ሰልፊ ካብ ዕለት 11 ክሳብ 13 ንተኸታታሊ ናይ ቀትርን ለይትን ሰልፊ ከሪምና ካልእ ፀገምን ሳዕቤንን ከስዕብ ስለ ዝኽእል ይኣክል ዝብል ናይ መወዳእታ ሰልፊ እዩ። ይኣክል ፍሉይ ትኹረት ኣብ ምጽናት ዝርከብ ህዝቢ ትግራይ ህዝቢ ምዕራብ ህዝቢ ሰሜን ምዕራብ ብኽፋል ይኣክል እኹል ሰብኣዊ ሓገዝ ንተመዛበልትን ስደተኛታትን ዘይስሩዕ ወታደራዊ ስልጠናታት ደው ይበል ኣብ ምዕራብ ትግራይ ብሹም ፀጥታ ዝግበር ዘሎ ዘይስሩዕ ስልጠናታት ደው ይበል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ምዕራብ ኣብ ልዕሊ ህዝቢ ዘላንበሳ ኣብ ልዕሊ ኢሮብ ኣብ ልዕሊ ዘላንበሳ ኣብ ልዕሊ ባድመ
ኣብ ልዕሊ ሰንበል ዝግበር ዘሎ ሽርሕን ውዲድን ደው ይበል ያክል ኣብ ቴንዳ ምንበር ያክል ሓሙሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ምንበር እሺ ንቀፅል እዚ ሎሚ እንካይዶ ዘለና ሰልፊ ኣብ ውሽጢ ዓድን ኣብ ወፃእን ኣብ ጀኔቫ ስዊዘርላንድ ከምኡ ድማ ኣብ ከተማ መቐለ ኣብ ሮማናት ኣደባባይ ድምፅና ቃንዛና ስቃይና ንማሕበረሰብ ዓለም እነስምዐሉ እሞ ኩሉ ትግራዋይ ከም ሓደ ትግራዋይ ከም ትግራዋይ ድማ ግዝኣታዊ ሓድነት ትግራይ ካብ ምምላስ ዝተመዛበለ ህዝብና ናብ መረበቱ ካብ ምምላስ ካልእ ዝዓበየ ኣጀንዳን ዛዕባን ስለዘይብሉ ንተኸታታሊ 3 መዓልታት ኣብ እንገብሮ ሰላማዊ ሰልፊ ደኺምና ሰልችና ከይብልና ኩልና ድምፅና ክነስምዕ ሕጁን ደጋጊምና ፀውዒ ሰሜት ሰላማዊ ሰልፊ ወፂና ዘለና ሰሚና እዩ ከፊልና እዩ ንፀንት ዘለና ማሕበረሰብ ዓለም ይርአየና ፅንተት ህዝቢ ትግራይ يبكي مسل ድሕነት ህዝቢ ትግራይ ለመንተይ ትግበሩና ኣብ መረበትካ ምንበር ሰብኣዊ መሰል እምበር ፖለቲካ ይኮነን ኣብ ዘሎ ጥራይ ይኮነን ስምዒትናን ስቃይናን መከራናን ተሰሚዑ ክመፅእ ዝግባእ መላእ ትግራይ መላእ ህዝቢ መቐለ ጉዳይና ንቅድሚት ወሲዱ ኣብዚ ተረኺቡ ድምፅና ከስምዕ ይግባእ ሕጂ እውን ደጊምና ክንፅውዕ ኣለና ያክል ተመፅባውትነት ያክል ልመና ያክል ኢትካ ምዝርጋሕ ህዝቢ ምዕራብ ተኻቢ እምበር ተተኳቢ ኣይነበረን ህዝቢ ምዕራብ ለጋስ እምበር ለማኒ ኣይነበረን ህዝቢ ምዕራብ ዓርሱ ዝኸኣለ ሰፊሕ ልሙዕ መሬት ዝወንን ንባዕሉ ኮይኑ ንኻልእ ህዝብታት ዝኸውን ህዝቢ ነይሩ ሕጂ እውን ናብቲ ንቡር ኣብ ኬንዳ ምንበር ያክል ምስ ቁሪ ምስ ጥሜት ምስ መከራ ምንበር ያክል ንሕና እውን ከም ሰብና ናብቲ ንቡር ህይወት ክንምለስ ንደሊና ያክል ሰልፍና ናይ መወዳእታ ሰልፊ እዩ ሰልፍና ናይ መወዳእታ ሰልፊ እዩ ያክል ስምዑና ያክል ድምፅና ይሰማዕ ድምፅና ይሰማዕ ተዘይተሰሚዑ ሓደጋዩ ከም ህዝቢ ትዕግስትና ተዛዚሙ ተፀንቂቑ ያክል ንብል ኣለና ድምፅና ይሰማዕ።